مارا وت شکینگی مان نی۔ پل دوست، آ دگہ وقت بیتگ انت کہ تئی پیرکا منی پیرکا گوشت جاتگ۔ اڑے ہنی مارا وتا سونگوں۔ گران زندگی ٹنگ ٹنگ کنوں۔ رندا تو وت نگوشے، من ڈگار لوٹوں۔ سرپد بیتے؟ اگر نہ، اڑے من ترا دوبارہ سمجھائینوں۔ واجہ جنگ والان، ادا ریتی مکن۔ تئی ریتی و ایلی شمئے عادت انت۔ وتی ریتی و دگہ جاگہ پیش دار۔ او وتی وتاسکو دگہ مردم پیش دار کہ ترستی تی، منا نہ ترستی۔ من شد دوست نہ ماتنا پل دوستاں۔ تو چی گوشے، وتی پتکی پورک بالا ترا دے؟ واجہ تو کوائے؟ وتی کرامتا پیش دار۔ مطلب پادی کرنا نہیں، تو سوگند ورے کہ مال تئی پورکے بوتا۔ اڑے ہزار سوگندوں وروں، اڑے ہزار سوگندوں وارتگ۔ اڑے اگاں سوگندا بگپتے نا، اڑے پیرو جنگ جان گپتگ ات، ہنگن زندگی و کنگ انت۔ او ہیلی بوتا، سوگند ورگا ہیلدار بوتا۔ ما ترا وتی پت پیرک پاد زمین پاد ہی کرگا نیلی۔ گڑا تو چے کنے اڑے؟ ما ہچ نہ کہیں، چھوٹے بروتا رے تحصیلدار حال دے، ترا کنٹرول کن تو جان۔ رند مگو کہ پل دوست من حال نہ داتا۔ اڑے تحصیلدار حال بدے۔ من کر اڑے تو منو مچیں۔ 2 میلیون تن تحصیلدار دپائی منو۔ رند وت منی نام ء نگیب۔ جنگولان، تو گوں چنگیں بروتا ایلہیں مردی ئے۔ وتی ایلہی ء وتی ریتئی ء دگہ مردی ء پیش دار۔ اے من پتک پورک مالا پتو لوڑ اکری نری۔ واجہ ہدا تو کوائے؟ جالا ایلو تو کرامتا پیش دار۔ اے مات مارا شدتی کا مرداں کس نیستی دا۔ تو منا منی پہ بگوا، تو کوا تا کوا مالا لوٹے؟ بڑا اے درچکا بگر، دا اے دراجی پورا ادا مچ بگپتی۔ بولو اللہ منا توبے کو کوٹاتے، اللہ منا توبے منا بچی۔ تو منا شدتی سرا دے۔ بڑا اے پوری مال مننگ انت۔ تو چکی نی مال، مال لوٹے نہ تو، تو منا ترس دکے، نہ منا تلاک دکے، نی شرے با۔ اڑے ما وتی پیرک جنگ جان نیمگا مال لوٹون۔ بچہ واجہ جنگ والا، وتی ریتی و ایلیا دگہ کیا پیش دار، تی ریتی و ایلیا ترسی تی، اے وتاسا دگہ کیا پیش دار۔ وتی پیرک پورک مالا ترا دی، تو زانے شا کیناک مانی شدتی مردی، بی شدتی، شا شدتی سرا دی۔ واجہ ہدا تو کوائے، جلائی رو تو کرامتا پیش دار۔ پل دوست، تو باز پرت پرتو کنگا ات۔ وہدے کہ سروں تو روا نہ، زندگی ٹونگ ٹونگ کناں، برباد کناں، گار کناں ہمدا۔ واجہ پل دوست چی گپی؟ بوزو، اچھا سنگ چی گپی بوتا؟ چیا بزوری؟ بوزو، شما اچھا صحیح نہ چی بوتا؟ چہ ایران جنگ کناں تو کہاں؟ شما لوگ کئی، جاگہ کنی، شناس کارڈ پاسپورٹ کنی کہ میں ترس زتکا، میں ناکو زتکا، میں دگا وراں، مارا کہتے شن لٹھا کشت۔ دگہ من اے گپ نہ توری کہ اے واجہ جنگولان گوشی کہ اے بجن نہ منگی۔ من گت ہمے گپ سوز مانا گوشی زمین نہ زیری چوش رے، چو تو کوانگو رے آدما کورے۔ واجہ تو کوائے، وتی کرامتا پیل دے، اے مرد میں شدتی سرا تو سرپد کشیا۔ نو شرے با۔ واجہ جنگولان، اے گپا تو شریعت کنے کہ اے مال تئیگی، اے واجہ نہیں۔ من شریعت نہ کنون۔ من وتی قانون وتان، من وتی قاضی وتان، من وتی شرع وت جنان۔ من ترا گوشگایان، تو در کائے کہ در نیائے؟ ای، ای، من در نیائے، در نیائے، ترا جواب بزونو۔ من ترا گوشاں من ڈگار سرا دیرا۔ من ترا گوشگایان جنگولا ریتا مبودی، اہلیت دیگه کدی مبکا۔ من ترا گوشاں درا۔ دکہ من ریتے گری مکن تو۔ تو سک ریتے۔ تو سک بدل ہمیں من ترا گوشاں درا۔ اے مامڑے شمار چون ہے، واجہ شما چیا مڑتے؟ پیش داری۔ تو اسی پول تو کینک من، من تو کینک پیش داری۔ دوست صبر، تو منا چڈو جات ہاں۔ مطلب چاہیے، چاہیے، چاہیے۔ تو منا چڈ جنے ما ہوں ترا چلے در۔ پیش داری شما۔ چلی۔ تو منا جنے؟ تو منا جنے؟ تو منا چیا جنگا ہے؟ کائے۔ تو ہمدا بو دست دراجے، ترا کتول کت جنتے، جنگل، کتول کت جنتے۔ یڑے ساکی در گوش جائے گا۔ اڑے منی پیرک گوش جاتگ، چک شما جنگل خان گوش جائے۔ تو یلا کہ من اڑے در در کنا۔ معاف کا واجہ۔ اڑے معاف نہ کنا۔ نادان۔ اڑے منی مال ورا کتا، منی مال ہے۔ منی مال تیرے ورا کتا۔ اڑے خوشحال اڑے۔ کوانگو شو۔ پیداکی پیداک نہیں۔ ترا کہ آگو وقت جس وتاسا مزور میا۔ ترا چشیں کینگو ومانی تو پژمے ڈولا ٹیپتی، تاس ترا حال چہ کنتول کنت جو شتنی۔